اچ شور بلند تھئے، شیر آ ڳئے۔ تھوڑی جہی توجہ کرݨی ہے، انشاءاللہ لطف آسی۔ مسجد اچ شور بلند تھئے، شیر آ ڳئے۔ شیر کوں ݙیکھ کے لوک نسݨ لڳ ڳئے، لوک بھڄݨ لڳ ڳئے۔ میݙے امام فرمایا، نسو بھڄو نہیں، بلکہ ایں شیر کوں راہ ݙیو، اے شیر تہاݙو نہیں، شیر میں علی دو پیا آہدا ہے۔ تھوڑے جہے پچھلے رلو۔ شیر تہاݙو نہیں، شیر میں علی دو پیا آہدا ہے۔ شیر تہاݙو نہیں، شیر میں علی دو پیا آہدا ہے۔ لوکاں راہ ݙتا، شیر منبر تے پہنچا ہے۔ جیڑھے حالی نہیں ٻولے، ایں لفظ تے تساں سارے انشاءاللہ ٻول پوسو۔ یا جنگل دے شیر نے اللہ دے شیر تے سلام کیتا ہے۔ جنگل دے شیر نے اللہ دے شیر تے سلام کیتا ہے۔ ملک جی، سرکار فرمایا، کیویں آئے؟ اپݨی زبان وچ آہدے، میرے سردار، میں تیرے دروازے تے اس وجہ توں آیا، تیرے دروازے تے نبی پندے۔ توجہ میرے والے پاسے ہووے۔ تیرے دروازے تے اس وجہ توں آیا، تیرے دروازے تے نبی پندے۔ سرکار فرمایا، کم ݙس، مدعا ݙس۔ آہدے، مولا، تساں تاں بہتر ڄاݨدے ہو جو میں نر شیر نہیں، میں مادہ شیرنی ہاں۔ مولا، اے جیڑھا سامݨے جنگل ہے، جنگل دا جیڑھا بادشاہ ہئی، او میرا شوہر ہئی، او اللہ دی آئی نال مر ڳئے۔ میرے ݙو ٻچے ہن، ہک غربت، بھک، تس نال مر ڳئے، ݙوجھا بچ ڳئے۔ میں تیݙے دروازے تے اس وجہ توں آئی ہاں، ایکوں میں پال ہی نہ سڳدی، ایکوں میں مار ہی نہ سڳدی۔ تیݙے دروازے تے اس وجہ توں آئی ہاں جو اڄ دے بعد ایں شیر دے ٻچے دی کفالت تیݙے ذمے۔ تھوڑا جہا ذہن بیدار کرو۔ تیݙے دروازے تے اس وجہ توں آئی ہاں، اڄ دے بعد ایں شیر دے ٻچے دی کفالت تیݙے ذمے۔ میݙے امام دے چہرے تے مسکراہٹ آئی ہے۔ میݙے امام فرمایا، جے اس نیت نال آئی ہیں جو تیرے ٻچے دی کفالت میں کراں، تاں وت میں امام دی ڳل سݨ۔ جب تک تیرے ٻچے دی زندگی ہے، ساہ گھنݨا ایندا کم ہے، رزق عطا کرݨا میں علی دا کم ہے۔ نعرہ نمبر ہے، متاں کوئی ٻاہر سݨ آوے، اچا ٻولو سارے، حیدری۔ رزق عطا کرݨا میں علی دا کم۔ شیرنی اپݨا ٻچہ میرے مولا دے حوالے کر کے ٹر ڳئی۔ بڑی جلدی دے نال۔ اے پہلا خطبہ ہے جناب امیر دا، جس دے وچ میرے مولا دے ݙوہیں شہزادے موجود ہن۔ جناب حسن وی موجود ہن، جناب حسین وی موجود ہن۔ حق تاں بݨدا ہا جو میرے امام ایں شیر دے ٻچے دی کفالت دا ذمہ حسن کوں ݙیوے نا، لیکن نہیں، میرے امام فرمایا، حسین بیٹا، جی بابا، اڄ دے بعد ایں شیر دے ٻچے دی کفالت تیݙے ذمے۔ میرے مولا نے ایں شیر دے ٻچے کوں نال لیا، بڑی جلدی دے نال گھر آئے، ایندی رہائش کیتے پنجرہ بݨوایا نے، ہتھی خوراک ݙیوݨی شروع کر ݙتی نے۔ یا میرے امام ݙیکھے نا جو سارا سارا ݙینہہ حسین بادشاہ ایں شیر دے نال کھیݙݨ اچ مصروف ہووے نا۔ ہک ݙینہہ میرے امام ٹرے، پتر دے کول آئے، حسین بیٹا، جی بابا، اے شیر دا ٻچہ پیارا لڳدے؟ آہدے، ہا بابا، میکوں اپݨی زندگی توں ڈھیر پیارا ہے۔ میرے امام فرمیندن، وت ایں شیر دے ٻچے دا کجھ ناں ہی رکھیے؟ آہدے، ہا بابا، ایندا نام رکھیا ہے ابو الحارث۔ جیکوں سمجھ آئی ہے، اوندی ہائے نکل پئی ہے۔ بابا، ایندا نام رکھیا ہے ابو الحارث۔ بس ختم، جتنے عزادار دی نگاہ میرے پاسے۔ میرے امام ہتھی خوراک ݙیوݨ شروع کیتی، ابو الحارث جوانی چڑھ پیا۔ ایں توں جلدی میں نہ کر سڳدا۔ ابو الحارث جوانی چڑھ پیا۔ ہک ݙینہہ مدینے دے لوگ ٹردے ہوئے میرے امام دے کول آئے، یا علی، ایں جیڑھی ڳلی چوں اساں مسجد دو ویندے ہیں، ایں ڳلی چ حسین دا شیر ہے، ساکوں حسین دے شیر توں ݙر لڳدا ہے۔ ایویں کر، اپݨے پتر کوں آکھ، ایں شیر کوں مدینے چوں ٻاہر ٹورے۔ میرے امام فرمایا، میں تہاݙے نال وعدہ کرینداں، جیڑھی رات لہندی پئی ہے، رات تھیوݨ توں پہلے ابو الحارث مدینے اچ نہ ہوسی۔ میرے امام ٹرن پتر دے کول ہن، حسین بیٹا۔ جی بابا۔ مسلماناں کوں ابو الحارث دا اتھاں راہوݨ پسند نہیں۔ ابو الحارث کوں مدینے چوں ٻاہر ٹور۔ آہدے بابا تساں کجھ نہیں آکھا؟ سید آہدے میں آکھ آیاں، میں وعدہ کر آیاں جو جیڑھی رات لہندی پئی ہے، ایں رات ابو الحارث مدینے اچ نہ ہوسی۔ آہدے بابا تساں انہاں نال وعدہ کیتا ہے، میں تہاݙے نال وعدہ کرینداں، ݙینہہ لہݨ توں پہلے ابو الحارث مدینے اچ نہ ہوسی۔ بس ختم۔ میݙے امام ابو الحارث کوں نال لے مدینے توں ٻاہر ہن۔ کافی جݙاں سفر طے کیتا نے، جتنے عزادار دی نگاہ میرے پاسے، ہائے ضرور نکلسی ایں لفظ تے۔ ابو الحارث امام دو ݙٹھا ہے، اپݨی زبان اچ آہدا ہے، کوئی کم کرے نہیں، کوئی خدمت کرے نہیں۔ میݙے امام فرمایا، کوئی کم نہیں، کوئی خدمت نہیں، بس مسلمانوں کوں تیݙا راہوݨ اتھاں پسند نہیں۔ میں تیکوں مدینے توں ٻاہر ٹورݨ آیاں۔ جتنے عزادار دی نگاہ میرے پاسے، ابو الحارث ݙینہہ آلے پاسے ݙٹھا ہے، سورج آلے پاسے ݙٹھا ہے۔ ابو الحارث امام دو ݙٹھا ہے، اپݨی زبان اچ آہدے، مولا، مولا، سوچ تاں سہی، ݙینہہ لہندا پئے۔ سارے لوگ عبادت وچ سارے شامل ہووو، میں ہک وین کراں، اپݨے استاد دے حوالے ممبر کراں، جتنے عزادار ہو پئے ہو۔ مولا ݙیکھ تاں سہی، ݙینہہ لہندا پئے۔ ہݨ نہ ٹور، مولا اڄ دی رات گھر آرام کرݨ ݙے۔ ݙینہہ چڑھسی میں آپے ٹر ویساں۔ فرمایا، نہیں، میں وعدہ کیتا ہے بابے نال، بابے وعدہ کیتا ہے انہاں نال۔ میں تیکوں مدینے چوں ٻاہر ٹورنا ہے۔ آہدے مولا، تساں میکوں بچپن توں گھن کے ہݨ تائیں پالا ہے۔ میݙی حسرت ہئی جو میں کوئی خدمت کر کے تہاݙا اے احسان لہاواں ہا۔ میݙے امام فرمیندن، ابو الحارث، ابو الحارث، میں تیکوں ٹریندا پیاں ݙینہہ لہندے۔ نگاہ میرے پاسے ہووے۔ میں صاحب ہک بے دلیل عبادت ہے۔ میݙے امام فرمیندن، ابو الحارث، میں تیکوں ٹریندا پیاں ݙینہہ لہندے۔ اے تیݙا میݙے تے ادھار ہے، جݙاں میں ہی ٹرساں، میں ہی ݙینہہ لہندے ٹرساں۔ نوکراں دیاں دھیاں ستیاں ہوئیاں ہوسن۔ میں ہر دھی دا موڈھا ہلا کے آکھساں، جاڳو، امن دی رت مک ڳئی۔ بس ختم۔ الحمدللہ۔ میری محنت تمام، میکوں خیرات مل ڳئی۔ جتنے عزادار ہو پئے ہو، ماتمیو، آہدے مولا ہݨ ٹریندے پئے وے، وت کݙاں سݙیسو یا کوئی نہ؟ سید آہدے، ہاں میں تیکوں سݙیساں، ہک وعدہ توں ہی کیتی ونڄ، اگر کݙاہیں میں سݙاں، آسیں؟ آہدے مولا میں وعدہ کرینداں، میں جنہاں ہی قدماں تے ہویوں، میں جیں ہی فاصلے تے ہویوں، میں ضرور آساں۔ شبیر آہدے ٹر ونڄ، مٹی تے ٻہہ کے غریب دی غربت تے رووݨ آلیو، ابو الحارث چار قدماں دے فاصلے تے ڳئے، غریب دی ہکل آئی اے، ابو الحارث ہک دفعہ ول آ۔ ابو الحارث ولا آہدے، مولا کیوں سݙیا ای؟ سید آہدے، میرے نال میری مدد دا وعدہ کیتا ای۔ ہک وعدہ ٻیا ای کیتی ونڄ، اگر میں نہ سݙاں، میݙا کوئی پتر چا سݙے۔ آہدے، مولا میں زبان لینا، میں ضرور آساں۔ کیڑھا عزادار ہے جیندی ہائے نہ نکلسی؟ شبیر آہدے، ٹر ونڄ۔ ابو الحارث اٹھ قدماں دے فاصلے تے ڳئے۔ میرے امام دے پڳ دے پیچ کھل کے ڳل اچ ہن، اکھیں نہیں کوئی ساوݨ دے بدل ہن۔ میرے امام ݙوہیں ٻاہیں ودھائین، فرمایا نے، ابو الحارث ہک دفعہ ول آ۔ ابو الحارث انہاں قدماں توں واپس ول آیا، آہدے، مولا کیوں سݙیا ای؟ سید آہدے، میرے نال میری مدد دا وعدہ کیتا ای، میرے ٻچڑے دی مدد دا وعدہ کیتا ای، ہک وعدہ ٻیا ای کیتی ونڄ، اگر کݙاہیں میں نہ سݙاں، میݙا پتر ای نہ سݙے، میری 4 سال دی دھی چا سݙے۔ آہدے، مولا اللہ مان کر، شالا تیݙے تے او ویلا نہ آوے، جݙݨ تیریاں دھیاں۔ ٹر ڳیا ابو الحارث، بس آخری میں ایں نجف دے جنگل اچ آ کے ڈیرہ لائس۔ کھاݨا نئیں کھاندا، سمدا ای نہ، متاں اکبر دا بابا میکوں سݙ چا مارے۔ سارے لا ابن سعد سارے سپاہیاں دو ݙیکھ کے آہدا، اساں ظاہراً تاں جنگ جت لئی، مگر میرے دل اچ جیڑھی سادات دی بغض دی بھا ہے، او حالے بجھی کوئی نہیں۔ مقتل آلے پاسے ݙیکھو، پتہ لڳدا پئے، اے اکبر دی لاش ہے، اے حسین دی لاش ہے۔ ایہو جیہا ظلم کرو، لاشاں دی پہچاݨ مک ونڄے۔ ظالم آہدے، کیڑھا ظلم کرݨا ہے؟ عمر ابن سعد آہدے، جلدی کرو، لاشاں تے گھوڑے بھڄاؤ۔ جݙاں لاشاں تے گھوڑے بھڄاوݨ دا نام آیا، 1000 گھوڑا فوج اچوں علیحدہ کیتا نے، جنہاں دے گھوڑے دے سماں دے نال لوہے دیاں نعلاں لڳی ہوئی۔ عمر ابن سعد آہدے، میں اشارہ کریساں تاں گھوڑے بھڄائے۔ تے عزادار دی نگاہ میرے پاسے، عمر ابن سعد اشارہ کیتا ہے، ہݨ گھوڑے بھڄاؤ۔ 9 لکھ دی فوج اچوں ہک دستہ علیحدہ ہویا ہے۔ ہر کہیں دے پاسے ݙیکھ کے آہدے، تساں کے سمجھا ہے جو ہر کوئی حسین وانگوں غریب ہے؟ اگر کربلا دے وچ کوئی غریب ہے تاں او اکبر دا بابا ہے۔ اساں لاشاں تے گھوڑے نہیں بھڄاوݨ ݙیوݨے۔ بریر دی لاش، حر دی لاش، جون دی لاش، ساریاں لاشاں فرداً فرداً چویندیاں رہیاں، ترے لاشاں بچ ڳئیاں۔ کیڑھی کیڑھی لاش؟ ہک حسین دی اپݨی لاش، ہک حسین دے مس لاندے علی اکبر دی لاش، تریجھی لاش حسین دے 6 مہینیاں دے اصغر دی لاش۔ غریب ہک ٻانہہ اصغر دو ودھائی ہے، ٻئی ٻانہہ اکبر دو ودھا کے آہدے، آؤ میرا لال، بابے دے سینے تے سمو۔ سید آہدا، اتنے غریب ہیں، ساݙا وارث کوئی نہیں۔ الحمدللہ، الحمدللہ، میری محنت تمام، جتنے عزادار ہوندے پئے ہو۔ جیویں جو ملکہ زنجبار خیمے دے ٻاہر کھڑ کے اے حال ݙیندی کھڑی ہئی، جلدی دے نال ٹری ہے، آہدی اے، علی دی دھی، بھرا دی لاش تے گھوڑے پئے بھڄدے، کوئی وس لڳدئی تاں لا۔ میری سیݨ سر توں چادر لہائی۔ ملکہ زنجبار آہدی، اڄ دی توں پہلے علی دی دھی کوں اتنا جلال نہیں آیا جتنا ہݨ آیا۔ علی دی دھی سر توں چادر لہائی، آہدی، میں بددعا کرینی آں، کائنات ختم ہوویسی۔ جتنے عزادار ہوندے پئے ہو، میری سیݨ جݙاں چادر لہائی ہے، ملکہ زنجبار ہتھ ٻنھ کے آہدی، علی دی دھی، تیکوں مشورہ ݙیندی آں، عمل توں کر۔ بی بی آہدی ہے، ݙسا کیڑھا مشورہ؟ ملکہ زنجبار آہدی ہے، تہاکوں یاد ہوسی، جݙاں اساں کربلا آندے پئے ہاسے 2 محرم کوں، نجف دے جنگل اچوں ساݙا قافلہ گزردا پیا ہئی۔ دیگر the time I, Najaf دے جنگل اچوں ہک شیر نکلیا، جیڑھا کہیں ویلے تیݙے محمل دے تلے آندا، محمل دے نال ٹکر مار کے آہدا ہئی، مدینے مر ڳئی ہووے ہا، اڄ جنگلے لائے ہووے ہا۔ جتنے عزادار ہوندے پئے ہو، بی بی آہدی ہے، جے شیر آ ڳیا، تیݙے بھرا دی لاش تے گھوڑے نہ بھڄسن۔ آخری لفظ۔ بی بی آہدی ہے، شیر آ ڳیا، تیݙے بھرا دی لاش تے گھوڑے نہ بھڄسن۔ بی بی آہدی ہے، وس لڳدئی تاں لا، شیر کوں بلا۔ جتنے عزادار ہوندے پئے ہو، فضہ ابالے قدم چائن، اچے جیہے ٹبے تے آئی ہے، ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدی ہے، جنگل دا شیر جلدی آ، اللہ دے شیر دیاں دھیاں رل ڳئیاں۔ ابو الحارث ایویں آیا ہے جیویں جھنگ دو پاسے پاݨی آندا ہے۔ علی دی دھی دے محمل دے ٻاہر آیا ہے، زمین تے ٹکر مار کے آہدا ہے، اوں ویلے سݙیا، جݙاں لٹی ڳئی ہے۔ آہدا ہے، اوں ویلے سݙیا، جݙاں غریب ٻیٹھا۔ قبلہ شہاب صاحب، دائرہ المصائب، شہنشاہ خطابت، جناب سید امجد علی شاہی صاحب کے خطاب فرمائن۔ بانی دی حیثیت نال شارح آل عمران جناب نواب وقاص الحسن وقاص جے بانی دی حیثیت نال ݙو سطراں آل محمد دی شان۔